ماڻهن کي ملي پئي گذريل سال ۽ ان لاء اهو ضروري هوندو هو ته تصوير ضرور ڪڍرايو. پوء مرد آهي عورت آ، پوء ٿيلهو ائين هٿ ۾ نه ڏيندس، کسي وٺندس، نه تصوير ڪڍرائي ته پوء. پوء هاڻي جيڪي ويچارا عزت ۽ غيرت وارا هوندا آهن، اهي تصوير ڪڍرائڻ مناسب نه سمجهندا آهن ته ڇو اسان تصوير ڇو ڪڍرايون. پوء انهي کي مان هڪڙو جيڪو آهي هن ۾ ڪيو پنهنجي آندو، اهو سال کن اڳي جو آهي، تصوير کان ڊڄي ويو. تصوير کان ڊڄي ويو، ڦاڪا ڪڍي مري ويو. تصوير کان ڊڄي ويو، ڦاڪا ڪڍي مري ويو، توقير تي ڏيئي سر، تذليل کان بچي ويو. توقير تي ڏيئي سر، تذليل کان بچي ويو. ڪئي سوال رب جي لاء، ڪئي. ڪئي سوال رب جي لاء، هو پاڻ سان کڻي ويو. ڪئي سوال رب جي لاء، هو پاڻ سان کڻي ويو. تاريخ جي صفحن تي ٻه ٽي لفظ هو لکي ويو. صفحن تي ٻه ٽي لفظ هو لکي ويو. الله جي دنيا ۾ ڇا وقت آ اچي ويو. الله جي دنيا ۾ ڇا وقت آ اچي ويو. رب جي بجاء ماڻهو، رب جي بجاء ماڻهو رزاق آهي ٿي ويو. رب جي بجاء ماڻهو. ٿي ويو. بلا چيو، قالوا بلا چيو جنهن، سو آ قول کان ڦري ويو. اسان جو ڏسو نه قول جيڪو هو ڇا هو؟ ها نه، قالوا بلا چيو جنهن، سو آ قول کان ڦري ويو. انا لله پڙهو سڀ، انا لله پڙهو سڀ، اڄ ماڻهپو مري ويو.